باش خوندەکاری me هێژا و دەلال ئەم دیسا بۆرانە ئەس هێویتکەم و تەفدە باش بن زارۆکم شخوا me deriya vê waneyê me waneya xwe me li ser komkirinê û derxistinê me birbû û waneya herî dawî me got têkiliya komkirinê derxistinê re. Niha îro jî em ê waneke nû bibin em beriya ku ez bêjim waneya me li ser çi ye dema ku hûn li derdora xwe dimeyzênin hûn dibînin her tiştekî teşeya wê nake cuda ye ji yêdî. Ez ê bêjim pênûs cuda ye ji saetê saet yan jî ez ê bêjim ji hêt ji texteyê ji her tiştekî em ê bêjin qebareya wê naheye û teşeya wê nake cuda ye ji yêdî. Her yekê ji wanekê bi vê teşeya xwe em bêjin em nas dikin ev waneya me jî li ser teşeyên geometrîkê ye. Ser çi ye? Teşeyên geometrîkê yanî em meyzênin ka çi teşe li cem me hene em wanekê nas bikin. Destpêkê em ê behsa sê goşe bikin. Li vê derê sê goşe ji xwe ev e li cem me meyzênin ev li vê derê sê goşe ji me re nîşan dike. Em niha dema ku ez bêjim li vir li dora wê nakê ez dikarim wêneya jî çê bikim. Em ê stêrikna çêkin. Niha li vê derê ev meyzekin li vir ev va stêrkê me sê goşe çêkiriye. Hûn jî dikarin li dibistanê jî hûn hevdûre bilêzin hûn xwe sê goşe çê bikin. Ji ber çi em dibêjin sê goşe? Navê vê hanê ji ber çi sê goşe ye? Ji ber ku sê kenarê wê ne hene û sê goşeyê wê hene yan jî qiraç em bêjin li vê derê sê serkê wê hene û her seriyek ji wanekê digihê yêdî dirêya kenara em dibêjin sê goşe. Sê goşeyê wê hene niha li vê derê mêzênin li vê derê em werin bixin bi awayê xêza jî em çê bikin li vê derê mêzênin ev sê goşeya me çê dibe ev va sê goşeyê wê çêbûn. Ev sê goşene yan jî sê qiraç em bêjin sê serkê wê hene û sê goşeyê wê ne û li vir jî sê kenarê wê hene. Bi sê kenara yan jî bi sê kenar û sê goşeya digihê hevdû ji bo wê jî me navê wê xiste sê goşe. Niha li vê derê ev teşeya geometrîkê ye yekê li cem me sê goşe ye. Ya duwa li cem me teşeya duwa li cem me dam e. Dam jî meyzekin li vê derê her çar aliyê wê nakê her çar alî qasî hevdûna. Ji ber çi jî em dibêjin dam em dikarin navekî dî jî lê bikin em bêjin çar goşe. Mêzek ev çar seriyê wê hene û çar kenarê wê nakê hene û çar goşeyê wê hene em dikarin bêjin çar goşe jî û em navê dî jî em bêjin dam. Em ji ber çi em nabêjin çar goşe tenê? Ji ber niha milkêş jî em ê pêş de bibin. Milkêş jî em bêjin çar goşe wê her kes bêje qey her du çar goşe dema ku em bêjin çar goşe nayê naskirin. Ev milkêşe yan jî dam e. Ji bo wê niha navê vê jî dam e. Hûn dikarin dîsanê bi awayekî em ê bêjin hûn zarok xwe kom bikin. Dam jî bi vî rengî dam bes em divê ku hertim hûn bi rastkêşê çê bikin ji ber her çar kenarê wê ne qasî hevdû bin. Ne ku hûn ser kêfa xwe çê bikin ev kenara bi santêmekî jî ji vî kenarî zêdetir bê nabe dam navê wê nakê. Dam her çar kenarê wê û goşeyê wê nakê hertim qasî hevdûna. Ji bo wê em divê milkêşê hertim çê bikin ji ber rast derkeve û navê wê nakê dam bê bi rastî jî dam bê. Niha li vir mêzekin em ê li vir ji yekê heta sê em karin çê bikin. Divê ev alî jî dîsanê ji yekê heta سێ û ev jî em dema ku em deyînin wextê ku me ev her du alî çêkirin em li vir çê bikin mêzênin wê ji ber xwe
ويبقاسي هفدو دركفي اف جيكي حياسي نهال في دري اف دام الجمع ميزكن اف چار گوشهوی هنا و چار کناری وی هنا ام تکارن بیجن چار گوشه یان جی دام بس ام بیجن دام وی باشتر بی راستره اف تشيا دوي تشي انجومتريكي داما يا سسي جيل جما زاروكنو هرتم ام الدبستاني دماكو ام درت كفنا برا ام تشي دكن زاروك حمو خلفكم دكن جروفرا كي تشي دكن يانجي بازنه كي تشي دكن بازنجي بفي اواي ام بيجن اف وكا بازنا يانجي اف وكا بازنا لي دوی بازن نداگرتیا در دورا وینا که گروورا لی هندروی وینا که جی والیا هب ویرنگی اف نهال جمع دوی بازن و هر کسی جوا و بازن دیتنا بازن دماغو هند دستی خدا او بازن جی یعنی جبو چه ناوی بازنا او گروورا که و ناوی والیا او بازن ام هرتم دبستانی وقتی ام دلیزن ام چه دکن بازن جی ویرنگی اف دبا بازن لفي داري اف تشيا سيج تشي انجومتريكي الجمع بازن هيا ونهاجي يا چاري الجمع ملكيشا اف نها ملكيش تشيد بالجمع يعني جي اما قد دي ساني امتكارن بيجن چار گوشا نها اف راست كيش اف جي ملكيشا اف تختياكو ام السري دنفيسن ملكيشا ملكيش او جي وكا دامي چار گوشهوی و چار کناری هنا لی هر دک هناره برانبری هفدو قاسی هفدونا و هر دک گوشه برانبری هفدو او جی بقاسی هفن حال في داره امورن چه بکن تشيا ملكيش جي ام جي يكي حياسي امتكارن الفر چه بکن الفر دكانار جواني جيدي بجوكترن اف حياة دوي اف نهال جمع ملكيشة مجبر چما قوتا والفر نبيجن چار گوشا جبر ميزي اف جي الفر جي افتشي جي چار گوشهوی هنا و چار کناری هنا جبوكو ام دنابرا هردو قادشاش نبن الفي داري یا چار گوشه یا دامي هر چار کنار و هر چار گوشهوی قاسي هفدونا للفر یا ملكيشي هر دك کناری برانبری هفدو بقاسي هفدونا و وك هفن و هر دو گوشه برانبری هفدو او جی قاسي هفدونا نهال بداره چار تشين گومتريكي مناس کرن سي گوشا بازن چار گوشا يعني ببورن دام مگوت دام راسترا و ملكيش نهال بداره هر چار تشا منها ناس کرن لورجي الجمع هن وينه هنا جمع خستيه دبيجي وانا كي بدا ناس کرن نهال ورد بيجي ام حمايه رو پلا هفته لودري اف وينه الجمع هنا دبيجي چه دبيجي امي حمايه راسته لبن تشي کو گوشه وينه كي سي گوشه يعني سي گوشه دوردا چه دکن هل ودري اوا وينه سي گوشه الجمع هيا لودري جوا هر سي وينه كيجان تشيا سي گوشه الجمع چه دکا لور ميزنن سي گوشه تشتكي ده هيا نا الودري تشتكي وينه كن هل فر اف دام دوردا هانا ده هندروي فيتا في بلا فرحني ده هندام هانا لسي گوشه دوردا چه نبويا لور امورن ميزكن اف الودري وينه سي گوشه الور دايه چكرن امينها به حمايه راسته لبن وينا بخن اف سي گوشه الجمع چكي و اف جي سي گوشه الجمع تشتكنينا چه نكريا يا روبلا حفتي وياك دبيجي وجاري امي حمايه راسته لبن تشيكو دامي چيدگا الفيدري اوا تشيا داميا الجمع دوا هر چار وينه دوا هر سي وينه يا كيجان تشيا دامي الجمع چيدگا ميزنن دبردا تشتكي قدامي چيدگا نينا الفرجي افجي گروور الفيدري ميزكن اف هر چار کناری و چار گوشه وینا که هنا همی بقاسی هفدونن حال وی داری وی تشیا
دامي الجمع تشكريا هرن روبلا هفته و دو روبلا هفته و دوه الجمع بجاره دبیجه جواوینه الجری ام هیمایا راسته لبن کی جانب بخن یاکو تشیا بازن الجمع چهدگه هوایا بازن مگود گروورا کا ناواوینا که والیا الویدره کی جان بازنا اف هر دوجی میزکن اف براده اف جی وکی خزانه کی الویدره اف چل الجمع چهدگه اف تشا یا بازن الجمع چهدگه امه هیمایا راسته لبن وی بخن روپلا هفته و سیجی زاروگنو الویدره دیسانه هن وینه دینا جارید بیجه هیمایا راسته لبن تشیا کو ملکیشه چه دکه ملکیش مگو دیسانه چار کناره و چار گوشه و هنه و هر دو گوشه و دو کناره یه برابری هفدو قاسی هفدونه و وکهون الوی داره اف گروورا میزه اف گوکه و اف جی دارکه لور اف وکی دریا مگود دریجی تختجی تشیا ملکیشه الوی داره چه دکن میزنن کناره وینا که گوشه وینا که یه برابری هفدو قاسی هفدونه اف وینا الجمع ملکیشه چید که امه همایا راسته لبن بخن حالو ما دوی آوای ما چار تشین گومتری که ناس کرن چبون مگود سیگوشا بازن دام و ملکیش اف هر چار تشا مناس کرن نهاجی امورن هنداریا چار سر بکن روپلا هفته و چار ازیواجه کم بسوینه نهاجی ورنام هفدورا هنداریا چاره سر بکن پرتوکا خواست سر روپلا هفته و چاره بکن پرسایه که دبیجه ام ناوه گنجاو جهر تشه کیرا بهل بجیرن نهال وی داره افتشش مرا چه کرنا و هن ناو دهماوانا که دینانا یا که اول ویدر دینانا سی گوشا بازن دام کی جان افتشیا هنه کی جان ناوی وینا که ام جیره بهل بجیرن ام دبینن و گود بازن گروورا که و ناوی وینا که واله الور ام دینن ناوی گنجا و جوی تشیره بازنا لوی درجی اف سه ناول جمره دینانش به تشیره بازن سه گوشه ملکیش لور مگود ملکیش هر دو کنار و گوشه برانبری هفدو وکه هفدونا و قاسی هفن لوی دره میزکن ده آلیش هر دوکی دی درشترن اف لوی دره ملکیشه افتشا ملکیشه لور افتشا یعنی دینانا سی گوشه یان جی دام یان جی ملکیش ناوی کو ام جویرا بهل بجیرن مگود سی گوشه وینا کیو سی کناره وینا هنا لوی داره اف سی گوشه و لور جی چار کناره وی هنا و چار گوشه وی هنا لوی داره هر چار کنار و گوشه وی نا که قاسی هفدونه وکه هفدونه لور اف چیا ناوی وی جی داما اف هر چار تشین گومتری که ما ایروناس کری افن و هر چار جی ناوی وانا بازن ملکیش سی گوشه دام پرسا دوا دبیجه ام تشیان برنگین جدا رنگین بکن لوی داره وقتی پرپریکا کشمارا چکرنا دهندرو یوی پرپریکا دجی لسر ملی وینا که جمارا هن تشه چکرنا تشه اف تشه کما ایرو برنا هنجی گروورن بازنن هنجی سیگوشنا و جی ملکیش آون گوتی ما و تشهیان برنگی که هند خوازن رنگین بکن لوی داره ما اف رنگا رنگین کرنا هون شی وجه هند خوازن چه رنگا و رنگ بکن هون کیفا خونه هر میزنن یه گروور یه کوک بازن مبرنگه شین چه کرنا اوه دی ملکیش برنگه کس پیسه گوشه جی برنگه سور هون جی کیفا خونه هون چه رنگا وانا چه بکن هون کیفا خونه وی اوای وانا یا مبداوید بی حتی وانا کدی و من خیر و خوشید